حابسه تاكيرو وي كانت بعد توصها أفك كانت بعد زي توصها أفك فأهو صدق يا فعلتي نوح مبر ازاي تمشي واو كي توارد شوي كله سلامتا أيرسعهون أبز حلفك فال كم زراعهم مالتيو قبرتنا عدينا هاريا مالتيو بحنت عقينهم أبرخا خيرهم بزعبا زني أو سرحهم هواتهم كم يمثل لمتى هواتهم مخنياتو قبرات سريت ليولو هاريا مسويان أدخل نبر وش مو أسرع الخونة سلتي بحنت عن خنورو ويدما حد هو نكلهم أنت كن قبر لنا خبلنا كم تري وده لهم مالتيو تأشامج أمنيرو مالتيو أفتشتغن حد نجار زعقود ونجار أبز حلفهم نجارو كنيرة سبعيات قتل كم دلوا مسعر كوينو تماخيرو كم دنبرو مالتيو لما عند ما تي نجار نعم كتوضحوا ويدما كتسمع عشرة دلوا كحبرات أني حمالتيو السدوما حد نجار كنا نجار كده لنيرة السدوما أنت أيو ني باراخي قتل اللوا لبل إنا بأم هو ديارنا زخوركم تخاتلتي مداب سوزان لما عند ما كم تتري ولا لخم مسنجنا سبيتو بدعمي تتقليلا بدعمي مالتيو مخنياتو سبعيا أمينة أبودك أيو زي مزام أي خدي نفس بيتم أي خدي نفس خنا بوتم أي خدي بجك نفس رحو أو كانت البال كام قطر نكتم أنا خدنا واردي عند سرح دكو يمهر نيرو مالتيو سدما أول عليو مستتري ولا لهم جورات بحنت عخينهم يو توشي ما تمالتي وسم توشي مواجلنا لمنتا يخام وخينو نسو سويتو نيراتيا جن دما هاريا سللفكران سويتو قتلو مس هاريا وش ما خين ماتيو سلزي أنا حزنتني أنا سبيتي بسنكخي قتليا سلزي نسخم بسنكي نسوي كتو شعو أنا نسخي حدار نجبر كبل نجيروان سرما أمنت من تيوم السومسي أنا كنت توشمكو أنا بزح كنت لخركو أنا بزح أب حداري كنت زمخو تجمع دماني براخي المطلو أبنتي اللي نكتبل بزح نجر كتنجر تسمعوا لهم مالتيو براخي هاي مطني أميني كي مالك نمن كي مالك كرميهم نايش لدني أنا تشي لما برسيو متى أتا هذا وين بقى كلها زغن كلها أنا قاعد نتغيرونية وي هايزي أنت تنسون لها تاخذون لخي سوي هاني سوي لي تاخذون لخي هاني كان تاخذون لخي كم تسمعوا ودت أنا حقوم مالتي ومخنياتو نسا كنا جرا خلوا بأونتا تقبيلا يكرتا بأونتا تقبيلا ني سبعيا نخد قتل بعلا مالتي مخنياتو كمو سبعيا كقتل نحرد أخوينو بعلا يا بإيدا قد قتلوا مخنياتو سبيتي جورات بعلوش للقتلا مالتي قاولما كلتي السام بإيدا السم بإيدو سلد قتلهم كلتي نفس الفرما بحنت عن خنوريو إتعلامه مالتيو مجرشا كما يخول حبيرنا كن رئينا مغنياتو السو أو تموا سلزلو نسو سبيتي سلدي ولو كالي سبيتم كالي وشمام كحس سلدي دلي زفتوان زفكران هاريا سلل خونت سلدي نهاريا كحزان دحرد أخوي نما كل جزء بسرقن بني بنتن كحس سلدي دلي كتقلل سلدي دلي كتقلل عند حكوي نما باراخي كموت علوه بتوسخ دما سنشنا راهيلوم نحرد سلتفاقيرهم سلزلو نحرد كم لم قتلهم كوينا مغنياتو كلتيهم حدار كجورو سلل خلو حدار نحرد جرام دما هاريانا جورات دما بحن تعبخون سلل يخلو سلزي أبا أخ موتني أو أبا أن نحر موت دما بننكت أفيا سلزي كلتيهم حدار كن جبرينا يلام سلل حسو نهاريا لما عندي كم تتري موت اللهم مالتيو سوايكي قتل على تقتل يدما نسخن طرحي أنا إيد أتوني لوا نسادما أيكون عنده قتل كايوسي كقتل كايوم درجة قتل كايو أي خوننيو أي وعلني سوايكا أي قتلني سلذي السو أبودك أيو كرتتي لو كن زعبينا كن أورنا دقم كن زعبي أنا دما سواي أي قتلني إلى كم تي تري والله ما تي بتعمي حزينة بتعم دما وهي مالتي ونسود ما أنا سينا عقد كبل إندي سبيتك قتليا تأنا لحلفكو مسواتي تذهبك كيف قري تزهاوكو كبري تزهاوكو حاليتك نمن غيركيو السخي سواي كحاوف كن حدركي أنا جن بسنكخي سبيتي قتليا يلو دما نسو بدعمي كنا جرا يسمع مالتيو
الصدمة ولا كوم ولا أكبر برك هو حتى لا أي كعلن مخنياتو سبعة سلا كقطة سلا الخانة أمها قتاليتو نفس تتفق بعلا سلا الخانات مالتيو أدايو هذا ما نقدر لا تخرج تسيئنا تخطون بخاري هذاك እሱ ገብራት ናይ ሰብኣያ ሙማት ወይ ድማ ሰብኣያ ስለልፍለያ ምንም ኣይስምዖንዩ ምክንያቱ ንሱ ንሃርያ ሙና ንበር ንሰብኣያ መቕታልን ንደቁ ዝኽተማት ምግባር ምንም ኣይመስለንዩ ምክንያቱ ገብራት ንባዕሉ ውላድ ስለለዎ ውላድም ድኽታም ኮይኑ ስለላዓቢ ምንም ኣይመስለን ስለዚ ለሞዶ ማለት ኢና ስለዚ ድማ እሳኸም ኢላ በኣሉታ መቕባላ ብጣዕሚ እዩ ጣዒስዎ ምክንያቱ እንድሕር ንስኺ ንሰብኣይ ክለይ ትቐትልዮ ኮይንኪ እንድሕር ንስኺ ብኢድ ክለይ ትሕልፍዮ ኮይንኪ ንኽልቲኹም ድማ ከጥፍአኩም እንትን ኢልዋ ማለት እዩ ስለዚ ናይ ሎማ ዓንቲ ድማ ኣይተቐተለን እኒኦ ክስካብ ሕጂ ኣይተቐተለን ድሓረ ግን ክቐተሉ ድዩ ክትቀትሎ ድያ ከመያ ክገብር ሓቢርና ክንሪኤና ማለት እዩ ብተወሳኺ ድማ ጨርጊድና ራሄልም ተራኺቦም እዮም ማለት እዩ እንዳሓለፈት ከላ ከም ትርእይዎ ዘለኹም ኣብ ምስሊ እንዳሓለፈት ከላ ጨርጊድ ረኺብዋ እሱ ድማ እንታይ ሓሲብኪ እንታይ ከጌርኪ እንታይ ብዛዕባ እንታይ ድማ ከብለካ ክትብለካ ከላ ራሄል ማለት እዩ ብዛዕባ ናተይ ናትክን ፍቕሪ ከመይ ጌርኪ ኢሉ ሓቲትዋ ንሳ ድማ ኣነ ትምህርተይን ብዛዕባ ትምህርተይን እየ ዝሓስብ ስለናትካ ፍቕርን ስለናትካ ሂወትን ሓዳርን ኣይሓስብን እየ ኢላቶ ንሱ ድማ ብጣዕሚ ተቆጢዑ ካብ ዝነግረኩም ንዓቐብ ማለት እዩ ብጣዕሚ ተቆጢዑ ኣነሲ ኣፍቅርኒ እየ ኢለክ እምበር እንታይ ግበርለይ ኢለኪ ኣፍቂረኪ እየ ኢለክ እምበር እንታይ ግበርለይ ኢለኪ ኢሉ ብጣዕሚ ተቆጢዕዋ ማለት እዩ ስለዚ ንስኺ ካብ ብፍቕሪ ብሓይሊ እዩ ዝሕሸኪ ማለት እዩ ወላ ብሓይልም ትስነፊ ኣይትመስልን ዘለኺ ስለዚ ከጥፋእኹ ከለኹ ንዓየ እሺ ክትብልኒ ሓዳር ክትገብርለይ ኣለኺ ኢልዋ ንሳ ድማ ምርጫይ ንሕርያይ ናይ ኮላን ሕርያይ እኳ ደኣ ክመሃር ተማሂራ ድማ ኣብ ዝሕሽ ደረጃ ክበፅሕ እየ ኢልዋ እሱ ድማ ዝተምሃራኺ እንታይ ክገብራ ርኢናየን ኢና ዝተምሃራኺ እንታይ ክሰርሓ ርኢናየን ኢና ስለዚ ንስኺ ተመሪዕኺ ሓዳር ክትገብር ጥራሕ እዩ ዘለክ እምበር ኢልዋ ንሳ ድማ ብጣዕሚ እያ ትፀልኦ ማለት እዩ ንምንታይ ቅድሚ ሕጂ ተራኺቦም ከለዉ ጀሪካና ሲሩላ እዩ ክዳና ቀዲዱላ እዩ ሓመድን ኣንስሱላ ኢና ገና ከይተመርዐወኒ ገና ኢዱ ከእትወኒ ከሎ ዘይኽበረኒ ዘይፈተወኒ ዘይቀባጠረሊ ምስ ተመርዐና ብሓንቲ ዓመት ኮና ከዓ ሂወተይ ከም ዘጥፍአኒ እርግፀኛ እየ ኢላ ድማ ንሳ ሓደ ብኡ ፀሊኣቶ ማለት እዩ ካልኣይ ከዓ ሰንሽ ብጣዕሚ ስለተፍቅሮ ንዕኡ ክትምርዖ እምበይ ካሊእ ወዲ ኣዳም ለሎ መሲሉ ለይስማዓ ንዕኡ ክትምርዐዋ እያ ትደሊ ማለት እዩ ጋይስ ስለዚ ብዚ ምክንያት ድማ ንዕኡ ንጨርጊድ ኣውያቶ ማለት እዩ መጨረሻ ላይ ድማ ኣነ ሕጂ ትምህርተይ ክውድኤ ካብኡ ድማ ዩኒቨርሲቲ ክኸይድ እየ ዩኒቨርሲቲ ምስ ከድኩ ምስ ሰኣንካኒ ድማ ካሊእ ኣምፂኻ ክትምርዐኻ ኢላቶ ንሱ ድማ ዋላ ዩኒቨርሲቲ ኸይድ እምበር ካብ ኣጎቲተ ከም ዘምፀኪ ካስ ኣነ ኣይኮንኩን እየ ጨርጊድ ኣይኮንኩን እየ ኢልዋ ንሳ ድማ ካብ ኣጎቲትካ እንድሕር ኣምፂኻኒ ኮይንካ ኣነ ድማ ሰበይቲ ኮንኩን እየ ኢላቶ ብዚ ተፈኻኺሮም ተፈላለዮም ማለት እዩ ብድሕሪኡ ድማ ሃርያ ካብቲ ዝነበረቶ ጣሻን ካብቲ ዝነበረቶ ዱርን ምንም ከይበላ ኣይቀተላን ብዙሕ ነገር ወላ ብዛዕባ ሰበይቱ ኣማውታ ብዙሕ ነገር ወላ ይናገር እምበር ምንም ከይተንከፋ ድማ ገዛ ኸይዳ ማለት እዩ ገዛ ምስ ካደ ድማ ሓው ኣውጊዳ ኮፍ ኢላ እንዳሃለወ ድማ ኩሉ ዝላ ነበረ ኣብ ሕልናኣ ምክንያቱ ሂወት ሰብ ክተጥፍእ ስለ ዝበላ ብጣዕሚ ስለተፍቅሮ ብጣዕሚ ስለተኽብሮ ከም ውሽም ኣለይኮን ልዕሊ ሰብኣያ ስለትሪኦ ንገብራት ማለት እዩ ምስኣ ድማ ኮፍ ኢላ መን ኔራ በሉ ራሄል ኔራ ማለት እዩ ራሄል ዳፅዕት ኔራ ንሳ ድማ ብዛዕባ ዝብላ ነበረ ትዝ ክብላ ከሎ ወይ ኣይኸውንን እዩ ምናምን ኢላ ክስምት ከላ ራሄል ድማ ሪኣታ ማለት እዩ ራሄል ድማ ብጣዕሚ ሰንቢዳ ኣደዊተይ ኢላታ ወይ እዛ ጓል ኢላታ ክሰምዓኻ ምክንያቱ ሕልና ከይዱ ስለ ዝነበረ ማለት እዩ እንታይ ኮይን ከለኺ ኢላታ ኣነ ንሳ ድማ ምንም ኣይኮንኩን እንታይ ኮይን እዛ ጓል ኖ በይንኽማ ትናገር ኣለኺ ንሳ ድማ ኖ ኣነ ምንም ኣይትናገርኩን እስኻ ከለኽ ነዛ ጓል ክዕልል ተደልየ ምሳኺ ክዕልል እምበር በይኒስ ኣይዕልልኒ ትብላ ገና ደቃይ ርሕቐት ከይካተት ከላ ድማ ለለት ሕልናቲ ክትቀትሉ እኺ ካብኡ ድማ ክትቀትሉ የልበላ ድማ ብስም ጌርኪ ባዕልኺ ክትቀትሉ እኺ ስለልበላ ንሰብኣይ ነቦ ደቀይ ዝኾነ ኣሚነይ ንክርተት እናበለ ሂወቱን ሓዳርን ዝጥውር ዘሎ ሰብኣይ ብኢደይ ድማ ከጥፍኦ ኣይክእልን እየ ኢላ ማለት ድዩ ስለዚ እስታት ነገራት ናብ ሕልና ይመፅእ ስለዝነበረ ቀልባ ኩለንተና ድማ ወላ ኢዳ ወላ ኣፋ ክናገር ክንቀሳቀስ ምናምን ከሎ ብዛዕባ ንሱ ስምዒት ራሄል ድማ ትሪኣ ነይራ ማለት እዩ መጨረሻ ላይ ድማ ብጣዕሚ ምስ ጨቕጨቐታ ብጣዕሚ ማለት እዩ
كابراهيل وطيئة مهنتا وش تجلس لازم نبرة كابراهيل وطيئة ندق خيدا سمعتها خطوة طريقة خالتين كأوخاء كل نجار مستر نراهين نحدا نجارات تخوينا نجارات ببزح نجار سلا لبلا شو تمستر أي نجارتان تمستر كلمة عالتيك نجراديا أي كت نجرانيا براخك قتلديو أي قتلنيو أفتي بتي حموزني أو درجة حساوك غير دي كبرات ولا أي غيري ويدمان سبع أي سبيت نخلتي أم كتفهم لي بهوت كنور اليوم أي نورن أرجيد أنت يخجبر سنشكا أنت وسان حيزوك متيو ويس كمر حوادي وين أبو أنت تجبر الله خايل ديك حتى دما أو كتسألي كنا أنا جايز حدش لهمكم سبسكرايب مقاري ترسيوهم سبسكرايب وجوكم دما لايك مقاري ترسيوهم كلكم اللي بيتسكنوا سستنا ينعاهم أو كفال يرخبنا